ہماری ویڈیو پسند آئے تو ہمارے سرائیکی چینل کو سبسکرائب کریں۔ گھر ٻال بکھن، ٻال ٻچے بکھن گھر۔ ہاں، کم نینا کوئی نہیں۔ وینا انہیں چوری کرینا۔ ہاں، انہیں تی چوری کرینا ون۔ ہاں، کرا تے گناہ ہے، مان دانا بس چوری۔ ہاں، روزے لالا۔ ہاں، کئی تی چوری ون کرا، نکی مان دانا، نکی روزہ ودا۔ ہاں، کئی تی چوری ون کرا، ولا روز چوری کر کے ولا روزہ مکیتا۔ نکی مان دانا، میں بس چوری۔ مکروہ ہے یار روزہ۔ مکروہ تھی نے روزہ رہے، مبری تھی نے، مکروہ تھی نے۔ مکروہ تھی نے۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ شکر ہے، خوش ہو، طبیعت ٹھیک ہے؟ دعائیں ہیں، شکر الحمدللہ، مالک دا احسان ہے، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ ہاں، روزہ رکھے نے، اللہ دی رحمت ہے، شکر ہے، مالک دا احسان ہے، انشاءاللہ، بار بار توفیق ݙیسی، پورا مہینہ رکھیسوں بھائی۔ تساں سݨاؤ، تساں رکھے نے پئے روزے کھانا؟ یار، ایک خرچہ بنے سے میرا۔ ٹھیک ہے نا؟ توں روزہ نویں رکھ سڳدا نا، میری ڳالھ سُݨ۔ توں روزہ نویں رکھ سڳدا نا، ہک بندہ جے کول، اوکوں روز دا روزہ رکھوا، مکوا، او تیرا روزہ اوکوں ملسی، ٹھیک ہے نا؟ روز دا توں اوکوں روزہ رکھویسیں، مکویسیں نا، او اوکوں اپݨا ثواب وی تھی ویسی، تیرا ثواب وی تھی ویسی۔ ٹھیک ہے نا؟ اے ہک یعنی ثواب دی خاطر، یعنی تیرا ثواب اوکوں مل ویسی، ٹھیک ہے نا؟ اے تیرا ثواب یعنی سچا ہوسی۔ ہاں، ݙینہہ دا اوکوں روزہ رکھوا، شام دا روزہ مکوا، روز دا۔ اپݨا ثواب اپݨا کٹ گھنسی، تیرے نال تیرا۔ ہاں، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، ٹھیک۔ اللہ پاک سلامت کرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اللہ بندہ توں روزہ کہیں کوں رکھوا، مکوا، پچھے ݙے۔ اللہ بندہ یہ اجازت ہے، برکت والا مہینہ ہے، عظمت والا مہینہ ہے، ہیں مہینے توں روزے نہ رکھیسیں، نمازاں نہ پڑھسیں، میں کیا کرسیں، پچھویسیں کیوں ہے؟ اڄ کل دے حالات اے ہن، چور ہی نہیں ٹردے۔ چور ہی نہیں ٹردے، چوریاں اوں چلنے ودن۔ جد توں در نام کرو، برکت والا مہینہ ہے، عظمت والا مہینہ ہے۔ کوئی نمازاں پڑھو، کوئی اللہ تعالیٰ تے توبہ زاری کرو، کوئی اللہ تعالیٰ پھر ایہو کرے۔ نہ، نہیں۔ یار، اڄ روزے کوں دیر ہے بیچارے کوں۔ لازا مارا سم تھیواں۔ ٹھیک ہے۔ سماں نیندر والی 10، 15 منٹ چیر سدھی کر گھناں۔ وتاں والی ڳالھ۔ چیر سدھی تھی ویسی۔ اللہ دی رحمت نال پچھوں والا روزے the time تھیا ہوئے۔ پچھوں والا یوں کرسوں۔ نیندر کر گھنوں والی۔ لاتیا، میں کئی دی چوری کر آیا۔ یار، ٻال بکھن، لکی روزہ ودا۔ میکوں لکی مار تے کاٹی واپسی چھوڑی۔ لکی مار تے واپسی چھوڑی۔ اوئے، اے کیا کرنا پیا؟ اے آ، اے آ، اے آ، اے آ، اے آ، پیسے، اے کیا کرنا پیا میں؟ ہیں؟ کیا کرنا پیا میں؟ شکر ہے میری نیند کھل پئی، میں 10 منٹ بنائے ستا، نہیں تے اکھ لڳدی پئی تے تاں چوری کرݨ شروع کر ݙتی۔ اے کیا کرنا پیا میں؟ گھر، گھر ٹرو۔ گھر ٻال بکھن۔ بھائی تو کیا ہے؟ گھر ٻال بکھن۔ اچھا۔ ودا ودا۔ اچھا۔ ہاں، گھر کچا ہے، کم نینا کوئی نہیں۔ اچھا۔ ایک کل تیری چوری کرݨے۔ چوری کرݨے؟ ہاں۔ اے کیا ہے؟ چوری کرݨے۔ گھر ٻال بکھن، پچھے آ کے سدھا مارے۔ ٻال بکھن۔ مگو ٹھال، مگ مگ، چوری کئی ہے۔ ہیں؟ ہاں۔ اتے سینہ تھوڑی نال ہے تیری، ہیں؟ سدھا آ گیا، مگ پیسے لیا، میرے ٻال بکھن۔ میرے گھر ٻال بکھن، کم نینا کوئی نہیں۔ اچھا۔ میں رکھی روزہ ودا۔ میری ڳالھ سُݨ۔ آج کے بعد سدھا، سدھا تھی بھائی۔ اتھوں تے چھوڑ۔ ہاں، سدھا تھی بھائی۔ توبہ کر اللہ ذات تے۔ اللہ کیا توبہ ہے۔ ای کر۔ توبہ ہے۔ ٹھیک ہے۔ اللہ دے توبہ۔ اللہ توبہ یار۔ اللہ توبہ۔ میں چوری نہ کریساں۔ میں چوری نہ کریساں۔ اڳے لکی مار مران دے صدقے میکوں بخش ݙے۔ لکی مار جان میکوں بخش ݙے۔ تو پیسے ݙیندا پیاں، اڄ کے بعد تیں ولا چوری نہیں کرنی۔ جے شے کتے ملوا تاں میں ݙیساں۔ ٹھیک ہے؟ ہاں، 500 روپے آئی۔ ٹھیک ہے؟ ہݨ گزارا کر۔ سویرے میں ولا والا وی تے ولا پیا ݙیساں۔ اے تیرے چوری کرݨ چھوڑ ݙے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ تیں ولا کدی چوری کیتی یا تیرا ناں کیا؟ میں تے ناں کیا تیرے؟ میرا ناں رویت۔ اچھا، رویت تیرا ناں ہے۔ توں ہاں، ٻاہر دا آیا ہویا۔ ٻاہر دا آیا، ٻاہر دا ودی تے کریندا چوریاں ودی۔ لوا گدا ہے توں۔ نامرادا۔ روزہ رکھی ودا۔ روزہ رکھی۔ میں کہ چوری نہ کریں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ تعالیٰ تو توبہ کر، ٹھیک۔ توبہ ہے۔ او میرے بھراؤ، اے ہک میں چھوٹا جیہا کلپ بݨایا تے، ٹھیک ہے؟ بھراؤ، اڄ کل جیڑھے حالات ہن نا، حالات، انہیں حالات دے علاوہ یقین کر، بندہ ٻیا کیا کرے، غربت دی خاطر چوریاں کریندے ہن۔ اوندے گھروں کشے نہیں ملدی، کشے کائنی، نہ اوندے روزے مکھݨ دی کشا ہے، نہ کوئی کم ݙیندے، نہ کوئی کاروبار، اوندے ٻال اوندے بھکے، او کتھے کی کیا ونڄن، ڈھیر ݙین۔ یار، اللہ دا ناں منو، مہربانی کیتی، تعاون کیتا کرو یار۔ مہنگائی کوں ہٹاؤ یار، ایݙی مہنگائی دے وچ کیویں کون کہیں پیسہ ݙینے یار۔ خدا دا ناں منو، میں تساں دے ہتھ ٻدھ کے آہدا پیاں، اے میری ویڈیو کوں پورا ݙکھائے، کجھ سبق سکھائے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اے چوری نہ کیتی کرو یار، منگ کیتی کرو، چوریاں نہ کیتا کرو۔ اے لکی ماہ رمضان بابرکت والا مہینہ ہے، عظمت والا مہینہ ہے۔ ایں ماہ رمضان دے وچ تساں نمازاں پڑھو، روزے رکھو، اللہ در تے توبہ زاری کرو۔ بے شک اللہ تعالیٰ دی ذات بخشݨ والی ذات ہے۔ ٹھیک ہے نا؟ اڄ کے بعد اے چوریاں موریاں اے اپݨے چھوڑ ݙیو تے ایہو کرو، کہیں غریب دے اتے ترس کیتا کرو۔ جو انہیں غریب آہدا، میرے ٻال بھکے ہن، میں روزے رکھن سکاں، کھاوݨ دی کشے کائنی۔ یار، غریب دے اتے ترس کیتا کرو۔ میری ویڈیو پسند آوے تے لائک کرو، سنگت ساتھ دوست شیئر کرو۔ میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب کر کے گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میرے ہر آوݨ والا ویڈیو تساں تک آسانی تک پہنچ سکے۔ والسلام، پاکستان زندہ باد۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon.